بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ مرچی خاص طور پر منی پروگرام، من سلیکٹ کتا ایک انچیں موضوع۔ آ موضوع بنیاد اشیں کہ ما ہر وقتاں جو استیں ڈپریشن توکا آیاں، مصیبت اور پریشانی توکا آیاں، ما ہر وقت وترا محسوس کناں کہ ما دنیا توکا ناکام آں، ما ہمے محسوس کناں کہ جو استیں مئے کرا ہرچی استیں آ مئے واسطہ کافی نہ۔ یعنی من ناشکر گزاراں، شکر نہ کناں، اللہ ءِ شکر ادا نہ کناں۔ ایشی وجہ چی ایں؟ اولی استیں یک گپے جناں انگلش ءَ انٹلیکٹ گوشاں انسان ءِ عقل ءَ را۔ انسان ءِ عقل ءَ اگر بچاراں، انسان ءِ عقل کار کن سے چیز ءِ بنیاد ءَ، یکے ءَ را گوشاں ماضی، یکے ءَ را گوشاں پریزنٹ، یعنی انوئی دور ءِ حال ایں، یکے ءَ را گوشاں مستقبل۔ اور اللہ سبحانہ تعالی انسان ءِ توکا اے قابلیت داتا، اے ایبلٹی داتا، انسان ءِ توکا اے اللہ سبحانہ تعالی یک نعمتے کہ انسان وتی ماضی ءَ بھی یاد کت کن، ماضی ءَ چہ سکی، ماضی ءَ بھی یاد کت کن۔ اور انسان مستقبل بھی جو استیں امیجن کت کن، مستقبل وتی خیال ءِ توکا بنائینی کہ من 10 سال بعد چون بی، 5 سال بعد چون بی۔ اگر ما بچاراں انسان اور حیوان درمیان ءَ مستریں پرک ہمیشیں کہ حیوان ءَ را ہرچی کہ پساں، گوکاں یا جانوراں، آ وتی ماضی ءِ توکا شت نہ کناں کہ زی منی گوں چے بوتا۔ آ گھنٹہ یا ساری وتی ماضی ءِ توکا شت نہ کناں، گھنٹہ یا ساری منی گوں چے بوتا۔ آ اے بھی زان نہ کناں کہ مستقبل ءَ منی گوں چے بیتیں۔ جیسا ہمے پسے مرچی تو لٹے جنئے تاکہ جان ءِ توکا دردے استیں تئی کرا نئیتیں، بلے دردے ختم بو پدا تئی کرا کیتیں، آرا 5 منٹ ءَ ساری بے خیال کتا کہ تو منا جتا گلینتا۔ ہمے وڑا یک پسے دیما دومی پسے تو کشگائے، ذبح کنگائے، تو بھی آ پس وتی کائے ورگاں، آئی ءَ را اے فکر نہیں کہ منی بھی نمبر کیتیں۔ بلے ہمے وڑا کہ یک انسانے، یک انسانے را لٹ ورگا یا کہ جنگا انت یا تکلیف دیگا انت، تو اے مردم ءِ توکا احساس بیتیں، آئی ءِ توکا جذبہ باں۔ اصلاً احساسات اور محسوسات انسان ءِ توکا استیں اور حیوان ءِ توکا احساسات اور محسوسات اے دوئیں نیستاں۔ دومی ایشیں ما جب تک وتی حال ءِ توکا نہ باں، پرچہ اللہ سبحانہ تعالی انسان ءِ شکر گوں انسان ءِ حالا کتا، پریزنٹ ءَ۔ انسان انو تئی کرا چی استیں تو شکر ادا کن۔ مستقبل ءِ واسطہ اللہ ءِ کرا پر امید ببو اور نیکیں گمان بکن۔ اور ماضی صرف تئی واسطہ یک سبقے بوتا، تئی گوستگیں درس بوتا، آئی ءَ چہ پسک وتی مستقبل اور حالا وتی خوش بکن۔ اور ما اگر چاراں مئے ناخوشی ءِ وجہ، پریشانی ءِ وجہ، ٹینشن ءِ وجہ، ڈپریشن ءِ اصل وجہ ایشیں، ما زندگی بھر حال ءِ توکا موجود نہ آں۔ یا ما مستقبل آیاں یا ما ماضی آیاں۔ اگر ما جاگہ نشتگاں، یکے نشتہ اگر ٹی وی چارگا، نیوز چارگا ایں، تو آئی ءَ را 2 منٹ بعد جست کن نیوز توکا چی سکتا؟ آ گوشی بس من چارتا ٹائم پاس کتا، ہچ نہ سکتا۔ مطلب ایشیں کہ آ مینٹلی طور پر ادا موجود نہ بوتا، آئی صرف چم چارگا بوتگن ٹی وی ءَ را، بلے مینٹلی ادا نہ بوتا، یا خیال بوتا وتی ماضی بارے ءَ یا وتی مستقبل بارے ءَ۔ تو مسلمان سرا ضروری ایں کہ اللہ سبحانہ تعالی انسان ءَ را بنائینتا، انسان ہر وقتا شکر ادا بکن۔ اللہ سبحانہ تعالی جو استیں شکر کنوک مردمان دوست داری۔ شکر تئی حال توکا ایں، نہ تئی ماضی ایں اور نہ ہی تئی مستقبل ایں، تئی حال توکا ایں۔ تو حالا چون ایں، انو تئی طبیعت چون ایں، ما چارا یک مردمے کرا، اے موضوع اصل وجہ ایشیں کہ یک براتے منا فون کتگا کہ جو استیں من نزانی 5 سال بعد، 4 سال بعد منی گوں چی بیتے۔ اچھا، من گو تو انو چون ئے؟ گوشی انو برابر۔ من گو تیرا زر چچو؟ گوشی 10 لکھ منی اکاؤنٹ ءَ ایرے۔ من گو دگہ چی است؟ گوشی لوگ منی برابر ایں، من سور کتا، دو گاڑی منی کرا است۔ من گو ماشاءاللہ۔ اچھا، من گو تو برو ماضی ءَ، تو 10 سال ساری تئی کرا چی بوتا؟ گوشی 10 سال بعد منی کرا ہچ نہ بوتا۔ من گو گڑا مرچی کہ استن تئی کرا، مرچی ترا اللہ ءَ داتگن، تو مرچی شکر ادا کن۔ مستقبل ءَ اللہ ءِ سر یلہ دے۔ مئے مسئلہ ایشیں کہ لتیں کار اللہ سبحانہ تعالی گاں، آواں ما وتی ذمہ ءَ زوراں۔ اور لتیں چیز مئے واسطہ ما لیسن بوتا، سبق بوتا، ما سبقانا زرتا وتی گوما روگایاں گوں۔ جیسا تو جاگے کتابے ونتا، کتابے وانگا اسکولا تو لیکچرے گوش داشت یا کہ کتابے گوش داشت۔ منا یک گپے یاد کیتیں، ہیڈ ماسٹر ممجان رضا ءَ ما 10 وانگا اتاں۔ ہیڈ ماسٹر ممجان رضا، اے گپ من باز وتی برات کرا جتا۔ مئے کرا یک ٹیچرے استگا، ٹیچر چو یعنی منظم نہ یا وانگ ٹیم با، ہرچ ٹیم با کمو چو نشائی مردم ایت۔ تو گڑا ایشی ہرچ ٹیم با ات ونت، گڑا مئے کلاس ہرچی سنگت استگا تاں، ایشی ماسٹر صاحب کرا شکایت کو کہ جو استے اے ٹیچر کہتے، اے ٹیچر یعنی مارا وانینی تو شر، بلے ٹیچر جند جو استے نشہ یا کہ جو استے موڈی پچ نہ یا کہ جو استے مینٹلی دگہ وڑیں۔ تو ہیڈ ماسٹر ممجان رضا ءِ گپے جا، آ گپا تنیگی تک مرجاں وتی برات ءِ کرا جنی۔ آئی مارا اے جست کو، گوشی اگر یک گٹر ءِ آفے روگا ایں، گٹر ءِ آپ ءِ توکا اگر یک جو استیں سہر ءِ چلہ ءِ کپتا، شما پوریں گٹر ءِ آپا داریں یا کہ نہ سہر ءِ چلہ ءَ زوریں؟ ما گو مارا سہر ءِ چلہ ءِ کار ءَ، ما گٹر ءِ آپا چے کناں؟ تو آئی ہمے گپ جا کہ اے ٹیچر باندا شمارا گون نہ بی، اے ٹیچر ءِ باڈی شمارا گون نہ بی، اے ٹیچر ءِ جند شمارا گون نہ بی، بلے اے ٹیچر ءِ دپا چہ ہما الفاظ درآگایاں، ہمے الفاظ شما واسطہ قیمتی آں۔ شمئے واسطہ سہر ءِ ٹکر ہمے الفاظاں کہ آئی دپا چہ درآگایاں۔ تو ہمے واسطہ کہ ماضی تئی بیتیں، ماضی ءَ چہ صرف پسک، ماضی ءِ جند ءَ مزور مرو، ہما وڑ کہ تو ٹیچر ءَ زرت نہ کنے، زند ءَ شت نہ کنے، صرف ٹیچر ءِ ہما الفاظاں زورے۔ تو ہمے وڑا مردم ماضی ءَ وتی نزوری، صرف ماضی ءَ چہ سکیتیں۔ مئے مسئلہ اش ما ڈپریشن ءِ توکا آیاں، زی یک مسئلہ ئے بوتا، زی اصلا مرچی جو استیں، مرچی من نشتگوں ورگ ورگا، من زی نے پکر جو استیں گونی تنگی تک۔ دومی ایشی کہ مارا مستقبل ءِ 10 سال بعد منی گوں چی بیتیں، 5 سال بعد منی گوں چی بیتیں۔ ایون ما اللہ سبحانہ تعالی قانون بچاراں، انسان صرف وقت پریزنٹ ءَ شکر ادا بکن اور مستقبل ءَ یلہ بدن اللہ سبحانہ تعالی سرا۔ دومی مئے توکا انسانانی توکا دو جو استیں قسم انسان استیں۔ ہمے جو استیں عقل ءِ بنیاد ءَ، عقل جو استیں منگو سئے توکا تقسیم ایں اور عقل والا مردم دو قسم جو سوچ اور خیالات اور نظریات ئیگا۔ ما یکے گوشن لرننگ ایٹیٹیوڈ والا ایں، یکے جو استیں ارننگ ئیگا۔ لرننگ معنی سیکھنا، ارننگ معنی کمانا۔ کمانا یعنی کمائی کنگ۔ لہتیں مردم وتی جندارا بنائینگ لوٹیت صرف ارننگ ءِ سرا، کمائی ءِ سرا۔ حاصل کنگ لوٹی زر، یعنی گاڑی حاصل کنگ لوٹی زر سرا کہتے، موبائل حاصل کنگ لوٹی زر سرا کہتے، گھڑی حاصل کنگ لوٹی زر سرا کہتے۔ یہ ہمایاں کہ آوانی رویہ صرف کمائی والا رویہ ہے۔ بلے دومی ما گوشن جو استے آ ہما مردماں آ لرننگ ایٹیٹیوڈ والا آیاں، آوانی رویہ صرف سکگ ئیگیں، یاد کنگ ئیگیں، وتی جند توکا امپروومنٹ آرگ ئے۔ آ کواں مردماں؟ من چونیا چون ایماندار بیں، من پرچا دروگ بندی، من پرچا غیبت کنی، من وتی جند ءَ چون اصلاح کنی، من پرچا پنچ وقتا نماز نہ وانی، من پرچا اللہ ءَ چہ دور اوں، من پرچا اللہ ءِ احکامات، اللہ ءِ حدوداں چہ دور اوں، من پرچا پت و ماتانی نزدیکا نہ اوں، من پرچا براتاں چہ دور اوں۔ یہ ہما مردماں اشانا گوشن جو استیں لرننگ ایٹیٹیوڈ والا مردم۔ یہ ہما مردماں اشانا سکگ ءِ رویہ گونے۔ یہ مستقبل ءِ واسطہ سکاں وترا دیما براں۔ انو اگر ما وتی چاگردا بچاراں، اول اشیں کہ ما جو استیں ارننگ ایٹیٹیوڈ والا یا کہ نہ لرننگ ایٹیٹیوڈ والا یا۔ مئے کرا رویہ، مئے سکگ ءِ رویہ ایں یا کہ نہ کمائی والا رویہ ایں۔ اگر تو موبائل ءِ جو استیں دنیا ءِ متاع ءِ دمبا ئے، وتی جند ءِ توکا اصلاح کنگ نہ لوٹے۔ پچا انسان ءِ توکا دروازگے استیں، یک دروازگے توکا پچ بی، یکے ڈنا پچ بیتیں۔ دنیا ءِ توکا عظیمیں انسان ہما توکا دروازہ پچ کناں، وترا چاراں، وتی جندارا چاراں، منی توکا چے کمی استیں۔ دومی انسان ہمائی کہ ڈن ءِ دروازگا پچ کن، ڈن ءِ مردماں چاری، ڈن ءِ سنگتاں چاری، ڈن ءِ براتانی خرابی چاری، وہ توکا نہ چاریتیں۔ تو مارا ایز اے مسلم یکے مئے جند ءِ رویہ مارا جو استیں سکوکیں رویہ بیتیں۔ دومی شکر ادا کنگ ءِ واسطہ انسان ءِ کرا ضروری کہ آ وتی پریزنٹ ءَ موجود بہ بیتیں، نہ کہ پاسٹ ءِ واسطہ پسونچی وترا ٹینشن بداں، نہ کہ ماضی ءَ بزوری پریزنٹ ءَ بیاری وترا پریشان بکن، مینٹل ٹارچر بکن۔ اور اللہ شما جزائے خیر بدن۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی۔